رستے دے وچ رس تر وین، منزل ہیوی مکران تئیں۔ رستے دے وچ رس تر وین، منزل ہیوی مکران تئیں۔ میں ٻہوں گھدن بھالے تیݙے، کوکاں ݙتن اسمان تئیں۔ سݨسی خدا ساݙی صدا، ویسی کݙہیں یزدان تئیں۔ سݨسی خدا ساݙی صدا، ویسی کݙہیں یزدان تئیں۔ میݙے سفر دے سوہݨے تے عزیز ساتھیو، اڄ دا ساݙا سفر چترال تے وت گلگت دا ہے۔ تساں ساݙے نال نال رہوݨا ہے۔ امید ہے اساݙے سفر تہاکوں ٻہوں پسند آسی۔ عزیز ساتھیو، ساݙی پہلی منزل اپر دیر ہے۔ اساں براستہ انجرا، جنڈ، اٹک، مردان اپر دیر واسطے روانہ تھئے ہاں۔ فن تعمیر دا شاہکار لوہے دا اے تاریخی پل دریائے سندھ دے اتے اٹک دے مقام تے واقع ہے۔ انگریز حکومت اس نوں 1883 دے وچ تعمیر کروایا ہئی۔ ماضی دی اس قابل قدر نشانی دیاں ݙو منزلاں ہن۔ اتلی منزل ریلوے واسطے بݨائی ڳئی ہے۔ اس دی تلویں منزل عام ٹریفک واسطے کھلی رہندی ہئی۔ دور حاضر دے وچ اس جاہ توں 6 کلومیٹر دے فاصلے تے خیر آباد دے مقام تے ݙو نویں پل عام ٹریفک واسطے موجود ہن۔ ہݨ اے تاریخی پل ہک سیاحتی مقام دا درجہ رکھیندا ہے۔ میݙا شوق تے میں تاں بے وس ہیں، تیݙی رحمت کوئی مجبور تاں نئیں۔ توں میݙے کولوں دور سہی، میں تیݙے کولوں دور تاں نئیں۔ میݙے سفر دے سوہݨے تے عزیز ساتھیو، اس وقت میں اپر دیر سٹیڈیم دے وچ موجود ہاں۔ رات دے 9:30 the time ہے تے اساں اپݨے ٻہوں پیارے دوست کامران بھائی دے کول پہنچ چکے ہاں۔ سویرے دیر سٹیڈیم توں اساں اپݨا سفر ولا شروع کریسوں۔ وطن عزیز پاکستان جغرافیائی اعتبار دے نال دنیا دا ہک منفرد ملک ہے۔ اتھے وسیع و ریز سمندر ہن، پہاڑ ہن، دریا ہن، صحرا ہن۔ سندھ دے سیلے سمندراں توں گھن کے سیاچین دے دامن تک، چاغی دے پہاڑاں توں چا کے خنجراب تک، اس دھرتی دے اتے سانوں فخر ہے۔ سینگیں ݙتن کئی کئی سلہیں، ݙیکھیں اڳوں کوہڑن بلہیں، رستے دے وچ رس تر وین، منزل ہیوی مکران تئیں۔ میݙے سفر دے سوہݨے تے عزیز ساتھیو، اس وقت اساں لواری ٹنل پہنچ ڳئے ہاں۔ حکومت دے طرفوں لواری ٹنل دے وچ موٹر سائیکل چلاوݨ تے پابندی ہے۔ پراݨی سڑک جس نوں لواری پاس سݙیندے ہن، اس تے تقریباً 3 گھنٹے دا سفر ہے۔ اس وجہ توں اساں اپݨا قیمتی ٹائم بچاوݨ دا فیصلہ کیتا ہے تے اپݨے موٹر سائیکل لوڈ کروائے ہن۔ عزیز ساتھیو، اس منصوبے دی تکمیل توں بعد دیر تے چترال دا زمینی سفر 2.5 توں 3 گھنٹے گھٹ ڳیا ہے۔ اس توں پہلے سردیاں دے وچ برفباری توں بعد اے لواری پاس پراݨی سڑک ٹریفک واسطے بند تھی ویندی ہئی، جس دی وجہ توں چترال دا پورے ملک دے ݙوجھے علاقاں دے نال زمینی راستہ ختم تھی ویندا ہئی۔ کھاوݨ پیوݨ آلیاں شئیاں، دوائیاں، حتیٰ کہ ہر شے براستہ افغانستان آندی ہئی۔ ماء پیو، بھیݨاں بھرا تے ٻچاں سمیت انتہائی قریبی عزیزاں دی شدید بیماری یا فوتگی دی صورت دے وچ چترال پہنچݨا ممکن ناہی رہندا۔ کئی مہینے لوک لواری پاس کھلݨ دا انتظار کریندے ہن۔ عزیز ساتھیو، لواری سرنگ پاکستان دی ساراں توں لمبی سرنگ ہے، جس دا فاصلہ 10.5 کلومیٹر ہے۔ اے ݙو سرنگاں ہن، اس ݙوجھی سرنگ دا فاصلہ 3 کلومیٹر ہے۔ کوئی کامل پیر فقیر ݙسو، جیڑھا دل دے نال دعا ݙیوے۔ مایوس ہاں میں ٻہوں عرصے توں، میݙے روندے نین ہسا ݙیوے۔ کھاوے رحم چا میݙی حالت تے، میݙی دید دی سڄݨ دوا ݙیوے۔ نہ گھر منگداں نہ زر منگداں، بس شاکر یار منا ݙیوے۔ میݙے سفر دے سوہݨے تے عزیز ساتھیو، السلام علیکم۔ راتی ٻہوں ٹھنڈ ہئی، اساݙا کوئی انتظام ٹھیک ناہی۔ انشاءاللہ نیکسٹ جیڑھی رات ہوسی، اوندے وچ اساں اپݨا سردی دا انتظام صحیح کر کے سمسوں۔ کجھ چیزاں ہن جیڑھیاں اساں بیگ وچ رکھیاں، اتے نن کیتیاں، اس وجہ توں ٻہوں زیادہ سردی لڳی ہے۔ تے انشاءاللہ اس توں اڳلا سفر جیڑھا ہوسی ساݙا، تہانوں ٻہوں پسند آسی۔ انشاءاللہ۔ اللہ سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔ علی بھائی، مزہ آئے؟ ہاں، سائیں بھی بہت مزہ آیا یار رات۔ لیکن سردی ہے یار۔ ہاں، ٹھنڈ ہونی پوسی نا، کہ ٹھنڈ ہونی کافی زیادہ۔ جھنڈے لڳے ہوئے چنڳیاں نیتاں دے، ساری زندگی ہلدے راہندن۔ عزیز ساتھیو، شام نوں اساں جس ہوٹل تے کھاݨا کھادا ہئی، اس ہوٹل دے مالک سانوں بہترین کیمپنگ دی جگہ ݙتی ہے۔ عزیز ساتھیو، اس وسیب دے لوگ ٻہوں چنڳے ہن۔ ہݨ اساں اسے ہوٹل تے ویسوں، ناشتہ کریسوں، شکریہ ادا کریسوں تے وت اپݨا سفر شروع کریسوں۔ کیسے گزارا رات؟ اچھا۔ رات بڑا مزہ آیا یار۔ اے بیٹھے۔ رات کو ٹائم نہیں ملا ہے یہاں بہت۔ بس آپ انتظار کرتے رہے آپ کا۔ لیکن آپ نے جگہ دے دی ہے رہنے کے لیے ہمیں، اور کیا چاہیے؟ ہاں، ہاں۔ توں لکھ کروڑ ہزار سہی، میں ککھ دا نئیں لاچار سہی۔ توں حسن جمال دا مالک سہی، میں کوجھا تے بیکار سہی۔ توں باغ بہار دی رونق سہی، توں گل پھل تے میں خار سہی۔ میکوں شاکر اپݨے نال چا رکھ، میں نوکر توں سرکار سہی۔ چٹے رنگ دا بیدام ہوسی، جینا دم حاضر ہے، مویا مٹی وی غلام ہوسی۔ میݙے سفر دے سوہݨے تے عزیز ساتھیو، چترال پاکستان دا ساراں توں پرامن علاقہ ہے۔ وادی چترال معدنیات، پہاڑاں، خوبصورت چشماں تے مہمان نواز لوکاں دے نال بھرا ہویا ہے۔ اے ہک سوہݨی تے دلکش وادی ہے۔ پاکستان دے وچ سیاحت دا ہک وݙا مقام ہے۔ عزیز ساتھیو، وادی چترال دی قدرتی خوبصورتی ہر بندے نوں اپݨی زندگی دے وچ ہک وار اس مقام تے ونڄݨ دی دعوت ݙیندی ہے۔ اساں کݙاں کوئی عابد رلݨا ہئی، ساݙے بخت رقیب نہ ہوندے۔ تیݙے دل دی مسجد مندر دے، جے غلط خطیب نہ ہوندے۔ انجام دی شام دا علم ہوندا، ساہ بے ترتیب نہ ہوندے۔ تے سڄݨ وی ساݙے ہتھ چمدے، اساں محض غریب نہ ہوندے۔ میݙے سفر دے سوہݨے تے عزیز ساتھیو، تساں اپݨا قیمتی وقت میݙے سفر نوں ݙتا ہے۔ میں تہاݙا شکریہ ادا کریندا ہاں۔ امید ہے ساݙا اے سفر تہانوں پسند آیا ہوسی۔ تہاݙے کولوں گھنساں اجازت۔ اللہ سوہݨے دے حوالے۔ سݨسی، خدا ساݙی صدا ویسی کݙہیں یزدان تئیں سݨسی، خدا ساݙی صدا ویسی کݙہیں یزدان تئیں۔ میں ٻہوں گھدن بھالے تیݙے کوکاں ݙٹھن اسمان تئیں سݨسی، خدا ساݙی صدا ویسی کݙہیں یزدان تئیں سݨسی، خدا ساݙی صدا ویسی کݙہیں یزدان۔